مطلب اے شوق منا چہ وتی کسانی ءَ چہ اسکول ءِ دور ءَ گون بیتہ۔ من کسان بیتگاں، من اے شوق در کسانی ءَ چہ من ہرچ پنکار بیتہ، وش گوشتہ، من گوش داشتہ۔ 8 سال ءُ 9 سال ءِ عمر ءَ بیتگاں، گڑا من ہمیش گانا گوش داشتہ، نعت طرز کتہ، مطلب نظمے چیزے بیتہ، حمدے چیزے بیتہ، تو استاد ءَ ڈائریکٹ منا گوشتہ، سمیر، شیا گنگنان وش گٹی ءَ بگوش۔ باز من گڑا شوق ءَ چہ پد من پدا ہمدا کلب ءَ شتاں، سر کلیل ءَ، سر کلیل ءَ ہمدا کہ من طرز بنائینتہ بیتہ، گڑا من چو چو بلوچی کتاب صدام الطاف کرا من کلاس پیلو بیتہ۔ من یک نشتگ بیتگ، گڑا آئی ءَ ڈیلی شعر لکھتگ، گڑا من چارتگ۔ ہم شعر من طرز کتگ، طرز کتگ، سنائتگ۔ پنکاراں سسر من کسان بیتگ، پنکاراں وت فون کتگ۔ منی در کسان جو بیتگ کہ پنکاراں وت فون کتگ، من گوشتگ طرزے بنائیتگ، اشکنے بچا چون اے۔ تو آ ٹائم ءَ گوشدار، پنکاراں فون کتگ، گڑا آ راضی نہ بیتگ، مطلب چو آ وڑا نہ بیتگ گوشدار وڑا۔ بلے من ہر وقت برے ای فون کتگ، برے آ فون کتگ۔ تو یک روچے منا یاد انت کہ مامدلی ہاتم اتکہ، منا اتکہ گوشتے کہ سمیر، مرچی تو وائی فون، پنکاراں فون کنگے، بلے یک انچیں روچے کہ فنکار ترا انچو فون کناں تو بیزار بے۔ تو ہچ کہ من انگہ یاد انت، کلب ءَ نشتگ اتاں، گانا شروع کتگ، برات منی ات، من پاد کو، او من جتے، بلے من پدا چیزے روچ ءَ وڑا کلب ءَ چہ دیر بیتہ، بلے پدا اے شوق من گوں بیتہ، حب بیتہ، پدا من شتاں کلب ءَ۔ پدا ہبر وارتہ، ہبر وارتہ، وارتہ، بلے انگہ من زانتہ کہ یک نہ یک روچے منا چہ بیزار بوں، سمیر واقعی وتی کارا گوں مخلص ایں، بلے ہمدے شر ایں۔ دگہ کار من گیرجا کار کتہ، دگہ من ہچ کار مطلب چی نہ بیتہ، من شوق ہمے کار بیتہ۔ و باقی استاد اصغر حسین ءَ من لوٹتگ تو بسک، استاد سہیل بلوچ ءَ و باز انچیں فنکار من اشتے بسک۔ یعنی وتی لہتی پریشانیاں گوں، اڑ جنجالاں گوں من سکگ ءَ چہ دیر بیتگاں، روچ تک مرچی دیراں۔ مرچی ءَ چیزے سال ساری تو من سرفراز محمد ءَ برتگ استاد انور عیسیٰ ءِ کرا۔ تو انور عیسیٰ ءَ سرفراز ءَ من تعارف کو۔ تو استاد انور عیسیٰ ءَ گو کہ من سمیر ترا گوں استاد اصغر حسین ءَ لازم ملارناں۔ تو چیزے روچ گوست تو پدا منا استاد انور عیسیٰ ءَ روچے سرفراز فون کتگ کہ استاد اصغر حسین اتکا، تو سمیر ءَ زیر بیا۔ تو من شتاں ہمودا، منا استاد اصغر حسین ءَ منا گوں کمپوز من وتی سنائیت۔ دنیا دنیا دار نبی من چی بگوشاں، دنیا دنیا دار نبی من چی بگوشاں۔ من کمپوز سنائیت، منا باز دوست داشتے، من فارغ بیتنا، آ ٹائم ءَ اے اکیڈمی پچ نیا۔ تو من اشتے من فارغ بیتنا، ترا وس سوج داتگ، ترا وس سکاریتگ، من باز دلبڈی داتے۔ او من کیبورڈے بھی داتے گونڈے، بلے من انگا سکلائی ءَ روچ تک مرچی دیر آں۔ لہتے چیاں گوں، لہتے مجبوریاں گوں۔ واجہ دام بیت اگا میں دنیا۔ منی فیلڈ، مطلب منی شوق، مین شوق، مین منی کمپوزری، طرز نگاری۔ من وت دلا گوں وت کدی کدی جیڑتاں، من جتا پنکار سک باز انت۔ پنکار سک باز، سمیر تو یک انچیں الگیں فیلڈے زیر کہ مطلب آ فیلڈ ءَ چہ مردم کم انت، پنکاری باز انت، شاعر۔ تو منی فیلڈ، منی ذہن ءَ ہمے فیلڈ اتکا، شوق منا درکسانی بیتا، من طرز اللہ حکم منا شعر گون بیتا، مطلب من ڈائریکٹ آ طرز کت کتا۔ منی شوق بیتا، من جتا منی فیلڈ منی واسطہ ہمے برابر انت۔ من گانا بھی جتا، گانا، چیزے گانا ریکارڈ بھی کتا، بلے من چارتا منی اصل مین کردار منی کمپوزری، طرز نگاری۔ منا چونا بلوچی سجیں فنکار دوست باں، ہرچی بلوچی گوشی منا درست دوست باں۔ من گوش داراں چو چیزے فنکار ہستاں، من آیاں سک باز دوست داراں، منا باز دوست باں۔ من چو گوش داراں زیادہ اردو غزل سک، من چیا کہ من منا یاد ہے، من آ ٹائما نوک طرز بنائینگا اتاں، سر خلیل سہرابی کرا من شتاں۔ تو سر خلیل سہرابی من گوشتہ کہ من طرز جا، سر خلیل من گوشت سمیر اشکن، ہرچ زبان اشکن، راوگی، سندھی، غزل، اے وڑ چیز دروگ گوش دار، اشاں گوش دار تو اے توکا باز نوکی چیز کئیت۔ تو من سر خلیل گپ زین کو من باز گوش داشت ہما دوران تک، گڑا من روچ تک مرچی غزل باز گوش دار اردو۔ بلوچی فنکار بھی انچیں استاں۔ من جند ءَ استاد چونا نیست انت۔ شوق من کلباں نشتگاں، پاتکاں، انچو وت ما وت اللہ داد بیتا، کد کدی شوکت بیتا، اشاں وت ما وت گپ کتا، اے راگیں، اے منے پہاڑی ایں، کلیان ایں، تو ما اے ذہنا کتگاں۔ اے ذہنا کتگاں، ہر ٹائم نشتگاں، من یک یک راگے، چیزے راگ انچیں استاں، تو ما آیاں تو کمپوز بنائیت کناں، اے راگ من ذہنا کتگاں۔ اے گپ بیتاں سر خلیل کلبا شتاں، کد کدی سر خلیل شتاں، بلاول ایں، اے منے، وت ما وت گپ کتے، اے راگ ما چرتا، ما پیسرا طرز بنائیتا، کالی بس نزانتا اے چیاں، چو راگ ماگ نزانتا، راگانی شکل نزانتا۔ تو من نشتگاں چارتا، آستو آستو فیلڈ توکا من کلبا کہ رواں کتا، گڑا من چارتا اے راگاں یک نامے استیں۔ تو اے راگاں نام من ذہنا کتا۔ و منا انگا مطلب اے فیلڈا گوں باز محبت ایں، باز شوق ایں، سک باز بے انتہا۔ چیا کہ من جند ہچ کار نزاں سوائے فیلڈ۔ غزلان توکا، غزل وانان توکا استاد غلام علی باز گوش داشتہ۔ و باز انچیں دگہ بھی غزل وان بیتگاں، آ بھی گوش داشتگاں۔ استاد غلام علی من باز گوش داشتہ۔ استاد غلام علی یک غزلے من یاد ایں۔ کٹن ہے راہ گزر، تھوڑی دور ساتھ چلو، کٹن ہے راہ گزر، تھوڑی دور ساتھ چلو، بہت کڑا ہے سفر، تھوڑی دور ساتھ چلو، کٹن ہے راہ گزر۔ تمام عمر کہاں کوئی ساتھ دیتا ہے، تمام عمر کہاں کوئی ساتھ دیتا ہے، جانتا ہوں مگر تھوڑی دور ساتھ چلو۔ گلگ گوں وتی مردماں، اش فیلڈ توکا باز رندا مایوس، دلپروش بیتاں، سک باز مایوس۔ اے گپ وت ما کد کد جیڑتا، پامتا، ما چارتا، ما کمپوز بنائینگا، ما طرز بنائینگا، ما فنکاراں، مطلب شن زر مر ہچ منا باز مردماں گوشتہ، شریں شریں مردماں کہ سمیر تو طرز دئیگے، ترا چی رسگیں؟ ترا زر نہ دیاں، ترا ہچ نہ رسگیں۔ بلے من زر نہ، من اشانی حوصلہ ءُ محبت لوٹاں۔ کد کدی من اشاں ہم نہ گنداں۔ من نہ گنداں، من چرتاں من کمپوز بنائیناں، کیسٹے کئیت، مردم گوشاں بھئی فلان فنکار چو وش جنگیں۔ منی طرز من دیم پہ دیم، من اشکنگے منی طرز ایں، بلے مطلب منی طرز نام گرگ نہ بی، گوشی فلان گلکار چو وش جنگیں۔ منی طرز یل دے، مطلب آ سازندہ کہ تو کاریں بینجو نواز چو وش جنگیں بینجو، یک بانسری یا کہ ردم، گٹار، سرود، اشان نام، مطلب شے من ادا حیران بیتگاں، ہمشکہ فیلڈ من کد کدی سوچتاں چرتا فیلڈ توکا، بلے انگا پدا من چرتا روان کن، انگا روان۔ من یادیں اولی طرز من وتی الدا صابر ءَ داتگ۔ چو طرز ما منی چو درکسانی سنگت ہمراہ فن ساز ءِ حوالہ ءَ من جو کہ من مضبوط کتا، کامران داد منی ہمراہ بیتا۔ مطلب من باز حوصلہ داتا۔ من کسان بیتگ، من اسکول ءَ ہور ونتگ، مدرسہ ءَ ہور ونتا۔ تو آ ٹائم کامران کیسٹ نہ تو دیوان میون کامران سک باز جتگ۔ تو اللہ داد ءَ جتگ فعل طرز ما صدام الطاف من شاعر داتگ۔ تو ہمودا اسکول ءَ بنائیت، اسکول ءَ بنائیت تو بنائیت چیز وقت ہم کلب ءَ شتیں طرز گنگنائیت تو اللہ داد ءَ باز مزہ ات۔ الداد ءَ باز مزہ اتک، الداد ءَ گڑا من کرا گو، سمیر من اے طرز ءَ ریکارڈ کناں۔ من گوڑ تو اگر ریکارڈ کنے طرز ءَ ملکا نوں شاعر ءَ بجنے۔ تو صدام الطاف ءِ شاعر ءَ گوں الداد ءَ ریکارڈ کو۔ اشی ءَ چہ پد کراچی ءِ فنکار است شوکت حماد، تو ہمشی ءَ منی کمپوزے گوشت، چو رابطے کو، تو اے طرز شاعری ءَ من داتگ، اے طرز تو اے شاعر ءَ شوکت حماد ءَ داتگ، شوکت حماد ءَ منا فون کو، سمیر اے طرز تئیگیں، شما ریکارڈ کنگے۔ تو اشی ءَ رند شاہجان داؤدی ءَ۔ اے حال سر کتا، منا دوست ءَ یل کتا، چم منی ارساں بچار، بگو منی چی میار، چم منی ارساں بچار، بگو منی چی میار، چونیں حال سر کتا۔ او پدا خیر جان باکری ءَ، پدا کامران داد ءَ، سر خلیل ءَ، حمزہ ءَ، سلیم امین ءَ، عادل ءَ، تنویر ءَ، پدا انچو انچو۔ تو پدا من ہما گپ یاد ات مام دلی ءَ کہ سمیر یک روچے کہ فنکار ترا وت فون کن، رابطہ کن، وت ترا نئیل۔ تو آ روچ من پدا وت پامت کہ اے روچ نی اتکا۔ دست براستی دگہ دنیا پہ تو اڈ کناں، کوہ سرما کناں، البومی زراں واڈ کناں۔ دست براستی دگہ دنیا پہ تو اڈ کناں۔ کمپوز منی طرز بنائیتا، کمپوز تو نی مستریں، تو کمپوز حق ادا کتگاں۔ خیر جان باکری بیتا، کامران داد بیتا، شاہجان داؤدی، سلیم امین، سر خلیل سہرابی ءَ دیوان ءَ گوشتگاں، باز دل ءِ تبا من باز مزہ اتکا اور عادل شواز ءَ وش گوشتگاں۔ او دگہ تنویر نظر ءَ وش گوشتگاں۔ اے فنکاراں مطلب من دل ءِ تبا گوشتگاں۔ خاص کر وہاب بلوچ ءَ، خیر جان باکری ءَ، کامران داد ءَ۔ اشاں گوں تئی سک باز مزہ۔ آ دستاراں، گوں تئی آ دستاراں۔ من مطلب شی فنکاراں چوتی، فنکاراں چچ نہ لوٹاں، بس ہمے کد کدی ما مطلب کمپوزے بنائیناں، منا وت ہمے سکون، ہمے اندرا من چنچو خوش باں، بس من ہمے چیزا خوش باں، وت اور لوٹاں من ہمے چیزا۔ دگہ من ہچ نہ لوٹی وتی فنکاراں، اشانی کامیابی مئے کامیابی۔ و باقی من ادا چہ خوش باں کہ استاد منیر مومن وڑیں مردمے شعراں من طرز کناں۔ او کامران داد ءِ وڑیں، یا کہ خیر جان باکری، یا کہ سر خلیل ایں، اے وڑیں فنکار گوشنت تو من باز استاراں گوں تئی آ دستاراں داد شپار پر داراں، داد شپار پر داراں۔ زندگی تئی عشق ءَ شیرکنیں یا داوائی، شہر ءَ چم داستاں، دل منی تماشائے، تئی گم ءِ گناہگار ءَ، بیا گناہی مٹاتا، روچی ہلکے مانداشتا، روچی راہی ماٹاتا۔ چنچو دور و درا برو مردم، دانکہ جندے دلا برو مردم، چنچو دور و درا برو مردم، دانکہ جندے دلا برو مردم۔ مرچی دنیا گوشئے تئی پیشگاہیں۔ مرچی دنیا گوشئے تئی پیشگاہیں۔ مرچی دنیا گوشئے تئی پیشگاہیں۔ زان لوگا پدا برو مردم، دانکہ جندے دلا برو مردم۔ چنچو دور و درا برو مردم، دانکہ جندے دلا برو مردم۔